باہر دھپ چڑھی ہوئی جی، کڑاکے نی صحیح اج۔ اج ٹیمپریچر 31، 32 ہوسی نے۔ بلے۔ فل دھپ ہے اج۔ کتی کی روٹی وہاں کرنے تو پھر اگلا کم۔ شیلا، تہاڑے کیا حال ہے؟ بن سٹی سٹی ہے۔ چائی کھا، چھوڑی آ تو مڑ۔ کتی روٹی کو نہیں کھادی کیونکہ گرمی ہوئی گئی تو ہن روٹی کو نہیں کھانی۔ پہلے دو تو ترے روٹیاں کھائی سٹنی سی تو ہن می شک ایک ہے کھانی۔ ہاں نا، تے دل نہیں کرنا خاص، کیونکہ گرمی ہوئی گئی کافی۔ کل نی روٹی اور رکھی ہوئی سی۔ تے ایندا اج سنگھ نہیں پی۔ باہر نا ویو جی۔ کنکاں تکی سکنے ہو، دیہاڑا دیہاڑا جیہڑا نا چٹیاں چٹیاں ہونیاں جانیاں۔ ماواں اج بھی لگے ہوئے، ماواں نہیں، کوئی ماواں ہی ہے۔ ویورز، میکی بخار ہی نہیں چھوڑنا پیا، بس زکام تے بخار، اے پتہ نہیں کیا کرسی۔ دعا کرے ایک بار ٹھیک ہوئی جاں۔ اے میں عیدی تک ملو بیمار ہوئی جانا۔ ماڑی عید ہی کوئی خراب نہ ہوئے، اللہ خیر کرے۔ ٹائم ہوئی گیا جی 10:15۔ تے اج دیہاڑا آ سوموار، منڈے، اپریل نی تاریخ ہے 8، تے روزہ آ 28۔ تے ٹمپریچر جناب اج ہن 25 ہے، تے نو سوری، 27 ہے، ہن 27 ہویا وا، تے ہن آخنے کہ 34 پر اج ٹمپریچر جاسی، فل سنی ڈے ہوسی۔ ککڑ شکڑ کڈی اڑے، دانے پورے بائی اڑے انہاں کی، پانی شانی بائی سٹیا۔ اے اج ساڑے باہر نا ویو ہے، اتھے کنکاں تکی سکنے ہو کہ کس طرح تیار ہوئی گیاں۔ اس نے نالوں زیادہ اے جڑی ہے گولڈ ہوئی گئی، فل گولڈ یعنی ہوئی گئی اے کنک۔ انہاں کی دو دن تو بعد عید ہوسی یا ترے دن تو بعد عید ہوسی، تاں عیدی تو دوئے تے تریے دن میکی شک ہتھ لگی جاسن۔ فل گرینری ہوئی گئی اپر درختاں پر۔ پلائی تساں دسنی ہوسی کس طرح گبری گبری ہوئی گئی، پہاڑیاں شاڑیاں مولیاں ہوئیاں۔ اے سری کنڈیا کونی سنے تاں سوں ہن پتہ لگنا بلے بلے مولنا پیا۔ باقی درخت سارے تقریباً مولی آئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ میں بھی ٹھیک ٹھاک ہاں الحمدللہ، بس تھوڑا تھوڑا زکام ہے کل پرسوں نا، تے کھنگ جی لگی ہوئی، اس وجہ نال آواز ماڑی صحیح نہیں نکلنی پی، پر الحمدللہ، الحمدللہ اج کافی بہتر ہاں کل نالوں۔ تے جناب، اج فل گرمی ہے، کیونکہ اج 34 پر ٹمپریچر آنے جاسی۔ اج منڈے ہے تے 28 روزہ آ، تے 8 تاریخ ہے اپریل نی۔ تے ہن باہر نکلنے تو پہلے میں تساں آکھساں جناب، ماڑا چینل سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو۔ تے ہن جلنے آں جناب بازار، جو کچھ ہویا اتھا کچھ تساں دسنا آ، تے پھر اس تو بعد شامی تکر جڑی کچھ ماڑے نال ہوئی جن تساں نال شیئر کرساں۔ تے اچھو جلاں بازار پہلے، تے اس تو بعد جدھر جدھر گیا تساں نال شیئر کرساں۔ ابا خاص کر کرانے پہ عید نی تیاری دو دھڑے پہلے کرنے پہ۔ ویورز، میں پہنچی آں بازار، قاسم بھٹی دکانا پر، قاسم نے شاگرد لگا ہوا۔ باہر ساڑے راجہ ظفر ہور آئے ہوئے رکشے پر، شفیق بیٹھا ہوا ادھر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے ماڑے بھلے نا ڈیرہ، کوئی بندہ لکھتا ہے تو پتہ نہیں کون ہے، میں جانا نہ اس کو۔ بازار سٹل کوائٹ ہے، کیونکہ اج گرمی ہے، تو ہمیشہ لوگ سویرے سویرے ہوئی تے لگے گئے یا ہی کوئی نہیں ہے۔ نے ماڑے نیاں بکریاں دو گھاہ کھانیاں پیاں، دیکھ بیمار ہوئی گئی۔ ڈاکٹر صاحب آئے ہوئے ادھر، ڈاکٹر صدق، اے ڈاکٹر ٹیکے لانا پیا نے۔ اس کی کوئی ملی ہوئی گئی سی بکری کی۔ ملی ہوئی گئی سی اس بکری کی۔ ڈاکٹر صاحب، کیڑا ٹیکہ لایا نے؟ ہاں جی۔ کلورین۔ درد ہے بس۔ فلورین۔ نکلورین۔ نکلورین۔ نکلورین ٹیکہ جی، کوئی پین کلر، درد مارنے واسطے۔ بکری کی کوئی پیلا ہویا اسی، اس کی آخنے پیلا، یعنی ملی ہونی ہو۔ او لایا۔ بکری کل تھوڑی جی ہے سی۔ ملو کوئی لفٹ نہ کراؤ۔ اے آئی گیا ماڑا پنیا، اج گیا سی کلر سیداں منڈی وچ۔ کلبوتر میشا کیا آندے نے۔ کالے جتیاں موڑیاں والے۔ ہاں؟ پر بدھے نے یا؟ رونقاں جی، رونقاں پچھریاں دیاں۔ کبوتر آئے جی کتنے؟ چھ۔ چٹا جوڑا، اے چٹا جوڑا آ، اک اے چٹا آ، اک اے سوہا جا جوڑا آ، بودے آلے، اے وی بودے آلے۔ اے دو فینسی جوڑے آئے۔ اے کیا پتہ کیڑا جوڑا آ، اے بچے نے، اے کیڑے نے اوئے؟ اے؟ نہ، نہ، اے تے نہیں، مٹیانے آلے۔ مٹیانے آلے، انہیں کیا آخنے؟ اے کبوتر دوئے لکے چنگے۔ کھولے منہ لا، اے تے تکانا۔ اوئے ماشاءاللہ، اے گیشی ہے سارے جی کبوتر۔ اے وائٹ کبوتر ہے، اڈرنے آلے۔ اے کتنے جوڑے نا؟ پنج۔ یعنی 10 کبوتر۔ دنیا کوئی سمجھ آئے ہن؟ اے کبوتر آئے کہ جی نویں۔ دو ترے جوڑے ڈورے نے۔ اے چوہدری طارق، ہانگ کانگ آلا۔ مشہور تساں نے یہ لقب ہونا سی جی پہلے۔ اسپیشل دسو جی، نزاکت باوے برکت نا بھرا جیڑا ہے۔ اے اس نے واسطے آئے؟ ہاں، ہاں۔ سر بھی نہیں جاکت ہونا، ٹیکسی ڈرائیور۔ اے اس نے واسطے آئے کبوتر؟ ہاں، اس کی دساں اگلے اے سال پنج جوڑے نے، پنج جوڑے پورے، یعنی کہ ایک پورا سیٹ۔ او آنا اگلے سال اسنا پیا تے اس کی کبوتر مکی اے پسند نے، جیڑا اے بشکارا وچ انہاں دو نال جیڑا پہلے ہے چگنا پیا۔ اچھا۔ پتہ لگنا ہے اس ڈیرے نے۔ اچھا، جوڑا آیا۔ میں آیا واں سرا پر، سرا آلے درسا کول کھلتا واں۔ ماجد ملی گیا، کہتا ہے، اے دا پہلوان سجاد ساڑے نی نکی ماڑی پتری، ایک ماجد نی نکی، اے سجاد نے دو مڑے۔ او ایک ہور سی کدھر گیا؟ نسی گیا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ویری گڈ۔ دھپ سیکنے پے ہو؟ دھپ، کالے ہو جیسے، دھپے نہ کھلو۔ اے ویورز، ماڑے پاپے تاج ٹھیکیدار نی کرش مشین۔ اے رن کوئی ہور کرنا پیا ہن، کوئی کھیری بالا نے راجے ہن، انہاں وچ کوئی جوان ہن، او رن کرنے۔ تساں میں نظارہ کرائی اوڑاں، کیونکہ میں ماجد نے ڈیرے پر ادھر آیا ہاں۔ پہلوان سجاد نال کم سی کہ نکا، اس کی ملنے تے آیا۔ اے نال قبرستان ہے۔ اتھے وی بڑیاں بڑیاں پرانیاں قبراں وی ہن، کچھ نویاں نی۔ اے نویں سرے آلے گھر۔ اے جا سرے آلے مڑے وچ گھر اچھنے سارے۔ حافظ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دودھ آندا نے؟ او واہ جی واہ، پہلوان کولوں دودھ گھنیا تاں اس ساڑے حافظ ہور۔ اے بہن سار نے پتر ہن۔ اے ماجد نا ڈیرہ، رن کرنا پہلوان سجاد، اس نا بڑا بھرا۔ ادھر پرے نہ جانا میں جا۔ پہلوان ہور بیٹھے ہوئے۔ ساڑا دودھی سجاد، پہلوان سجاد، ماشاءاللہ۔ جس طرح پہلوان سی، یہ کم ہی صحیح چوز کیتا سی۔ ایک کترا رڑیا ہوا، یعنی کہ منجیاں نا پٹھا، منجیاں گئیاں نا۔ اس لمنے پر جنگل ہونا سی کدا زمانے، جس میں لکڑیاں چنی چنی کھنے رہے اساں نکیاں۔ یہ جا یاد ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ How are you? I'm good. What's your name? Sahil. Sahil. Are you living in UK? Yeah. Where are you from in UK? Sheffield. Sheffield. MashaAllah. Is that guy your brother? Cousin. Cousin. Yeah. Wow. Where do you live in here? Here, Dadyal. Dadyal? Yeah. MashaAllah. So how's you here? My mamu lives here. Which ماموں? Who is your ماموں? پٹی زید۔ پٹی زید۔ پٹی زاہد؟ Yeah. زاہد۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں ادھر لگا چلیا۔ You watching YouTube? Yeah. You search anytime is a Qazi D Chhatro. Qazi D Chhatro. You should. اے اپر مکان کس بنایا اس، یاد؟ جمیل بھٹی نے مکان ہے جی۔ اگلے کس نے؟ کبیرے نے۔ صغیر کبیر، حافظ صغیر تے حافظ کبیر۔ نہ، صغیر ہے، صغیر سر جی بڑا بھرا ہے انہاں نا، جڑا حال مقیم، I think, still Great Harwood, Blackburn۔ تساں اندر جلاں ذرا دساں کیا کچھ ہے۔ بڑے بڑے درخت ہے، بڑے بڑے بوٹے ہیں۔ اے ہیل پیا وا، اس کی آخنے سوئل، یعنی گوبر۔ نکے نکے بھی دو اتھا ملے شیفیلڈ نے، بڑے جنے یوٹیوب نے شوقین ہیں، انتظامیہ نے تو یوٹیوبر ہے۔ میں کہا ہاں، تھوڑی جی انگلش بھی انہاں نال بولی بڑے عرصے تو بعد۔ ویور ماڑی انگلش کی ہسیا نہ، میں اس طرح سیکھیا وا کیونکہ میں پڑھا بالکل۔ اے ماجد نا کتا ہے جی، بولے۔ اوئے، صحیح بکروالی ہے۔ بکروالی ہے، پٹھانی ہے۔ صحیح بکروالی ہے، جڑا اے اک آوازا چ بھونکنے نا، اے بکروالی ہونے۔ ادھر بھی کچھ منجیاں بدھیاں وا۔ جنا اک جوان لگا وا کمے کی۔ گئیاں بھی بدھیاں وا ادھر۔ ادھر پوش ہو، سارا کچھ پیا وا۔ اے بوٹا کس نا سجاد؟ یہ پتہ نہ کیا ہے جی۔ اے کوئی نویں نویں پھل دسنے پے، سوئے سوئے اس نے پر۔ ویور، می تے کوئی نہیں پتا ہے بوٹا کس نا، پر بالکل ننگا بنگا ہے، خالی پھل اس نے نال لگے ہوئے، چند اک پھل۔ اے لمن ہونا سی چھچھرے آلا۔ ہیں سجاد؟ تھپلی تے ادھر رہنا دے، چھچھرا ہونا سی نا، تھا چھچھرے آلا نالی اپر جانا سی۔ کیونکہ اے اگے ساڑے بھٹیاں نے گھر ہن۔ تے کٹیاں کٹے جوان لانا پیا، منجھاں چونا پیا، تے میں فلم نہ بنائی سکنا اس وجہ نال، کیونکہ نیڑے گیا تو منجھیاں اٹھ کے کھڑیاں۔ درخت اوپرے اوپرے درخت لگے ہوئے، کس نے کس نے، کوئی سمجھ لگنی۔ سو ککڑ بھی دسنا ہے جی، ککڑ بھی ادھر تھے۔ امبے دے بوٹے بھی دو لگے ہوئے ہیں۔ اے مرغے نے جی، ماجد نے۔ اے تہاڑے پچھے پچھے دوڑی پے۔ چاچا ماڑے پتہ نہیں کدھر جلے، اگے نکلی گئے کدھر۔ اے جوان ساڑے شیفیلڈ تو آئے ہوئے جی۔ اگر کوئی جانا تو کمنٹ بھی ضرور لکھے، کون آدمی کون پتا۔ ساحل؟ ساحل۔ ساحل۔ سبحان۔ سبحان عدیل۔ سبحان عدیل، اس نے ٹک ٹاک بھی ہے، اگر کوئی فالو کرنا چاہنا یا اس کی لوڑنا چاہنا تو ٹک ٹاک پر اس کی لوڑی سکنے ہو۔ سبحان عدیل۔ یہ آئی ڈی ہے۔ تہاڑے کول ٹک ٹاک صحیح ہے؟ تہاڑا کیا نام آ؟ BANG 7154۔ BANG 75 7154۔ 7154۔ اے ساحل نی ہے آئی ڈی۔ اے جوان اتھا دودھ گھنے تے آوے، اے ساڑا زاہد بھٹی ہے جڑا، طاہر بھٹی، اے انہاں نا بھانجے نے، دوئے بھانجے ہو؟ ماشاءاللہ۔ اے رہنے شیفیلڈ ہن، پر اے فرام ڈڈیال۔ اے فارا لائی اڑیا پہلوان سجاد کہ اے کیا آخنے ہونے؟ مکے کی پانی لانے واسطے جڑا نا اے ڈنگراں نا پٹھا رڑیا ہوا اتھا۔ فارا سے دسنا ہوسی، میں کول نہ جانا کیونکہ میں سیڑی ہوسی۔ اے چار چفیریاں تک پانی مارنا، بلکہ انہاں بوٹیاں تک پانی جانا ہے۔ ماشاءاللہ، کیا سین ہے جی۔ ترے تو چار اے مارنا پیا، ترے مارنا پیا۔ پر چار چفیریاں پھرنا۔ پانی مارے تے اچھنا پیا اتھا۔ تکی سکنے کتنے دور لگا ہوا۔ اے بلڈنگ ہے نال جیڑی یعنی کہ رہائش بنتی ہوئی ادھر، کوٹھی ٹائپ۔ جیڑی اپر کوٹھی چڑھی ہوئی ہے، کس نی ہے؟ اچھا، اچھا، انہاں نی ہے۔ اے ساڑے بھٹی ہے جی، اگے پچھے اے وی ادھر ہے تے پرے وی ہے۔ تے بور اے ہوئی وی نے، اتھوں پانی پیپ جانا پیا تے پیپ لیک ہے، تاں سو فوارہ صحیح نہیں مارنا پیا شاور۔ پریشر تو لیک کرنا تاں سو صحیح جیڑا نا، تاں ہی اے کاہ وی ادھر جمنا پیا نا۔ ادھر وی چلو۔ اے مک رہی وی نے یا چیری ہے؟ پالی ہوئی نے، پنج فصل سالے چ لانا، سالے چ پنج دفعہ لانا۔ ویری گڈ۔ وچے کنک، وچے مک، جی لسی ہن دیسی۔ تیار ہوئی گیا نا، ہن ہور 15، 20 دن۔ اچھا۔ ٹھیک۔ سنگیا ذرا جھوٹے نا دیدار کرا ساں کی۔ جھوٹا انہاں تکیا ہی کونی۔ تے کنک شنک وی کوئی راہی وی نہیں کوئی جنوں؟ 5، 6 بیگھے کنک راہی، چنگی کنک لگی ہوئی۔ ماشاءاللہ۔ ریاض آنا بھائی، اک بیاں جس نے لما ریاض، بھائی اک بیاں اس نے اکبر، اس نے 71 دانے۔ اکبر، تے میں جیڑی راہی وی، اس نے 64 دانے دسنا، بکھر۔ اچھا، اے ناں ہے کنکاں نے؟ ہاں، تے جو دلشان ہے، اس نے 94 دانے ہوئے۔ او ریاض پچھلے سال راہی۔ 94۔ واہ جی واہ۔ 4 دانے وچوں کمزور سے، تے 90 دانے سے۔ واہ جی واہ۔ اے فیصل آباد نا کوئی بڑا زمیندار، اس وچ کی جایا۔ سنگیا جھوٹے ذرا کہ ادھر کی نہیں آ۔ ویور، تساں کی اک ہور قبرستان اج میں دسنا آ۔ می شک ہے شاید ہی کدے اس قبرستان وچ کسی ویڈیو وچ تساں کدے تکیا ہوا ہے۔ اک واری اگے میں بنائی سی اس نی تھوڑی جی فلم۔ اے کرش ہے پاپے تاج آلی ہے۔ اے اپروں ساڑی روڈ جیڑی اچھنی، سیاکھ روڈ نالوں لنک روڈ جیڑی اچھنی، اے گالے وچ جیڑے نویں گھر بنتے وے، کرش مشین تے اے اس نا گیٹ ہے۔ سر آلے درسے کولوں تھوڑا جیا پہلے، اے سر آلے درسے نے دسنے پئی گنبد جیا۔ اے قبرستان ہے دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم اہل القبور۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چند قبراں۔ زوجہ نائک بیگم، زوجہ فضل الہی مرحوم۔ اچھا، اے سب نالوں پہلی قبر جیڑی اتھے اچھنی، بڑی قبر جی، اے ساڑے بابا سائیں مغل، ڈھوک پنڈ والی۔ اے جنہاں نا کھوہ سی، ٹیوب ویل، اے او بابا جی نے۔ انہاں نی قبر پہلے می کون سی پتہ، اک واری میں اتھا قبرستان چ میں تکیا سی، میں پچھیا سی، فیر اے اوہ ہے نا، آخنے سن اوہ ہے۔ اک ادھر قبر ہے، گمنام جی، اس نا ناں شاں کونی لکھیا ہوا، اس نے پر پڑی لگی ہوئی، تے ترے چار جیڑیاں انہاں نے کونی ناں شاں لکھے ہوئے۔ آؤ قبراں تکنے، انہاں پر پڑیاں لگیاں کہ کوئی نویاں بنتیاں وا، کوئی دسنیاں پیاں۔ او جلی تکنے آں تے فیر دعا منگنے آں، تے فیر جلنے آں باہر بازاراں آلے پاسے۔ اے زینب بی زوجہ الف دین، محمد ہاشم ولد الف دین، مختار بیگم زوجہ محمد ہاشم۔ اے ساڑی بی مختیار ہونے سن، جیڑے بابا تاج ہوراں نی امی، اے انہاں نے ابا۔ تے اے فیر ہوئی گئے زینب بی زوجہ الف دین، بابے تاج ہوراں نی دادی۔ ماشاءاللہ، اے انہاں نے می یاد آئی ہونا، اعجاز بیگم، اے ساڑی ماسی ہونے سن۔ دختر چوہدری فضل حسین۔ اک او پچھے نکی قبرا پر لگی ہوئی پڑی، محمد علی ولد کرم علی۔ تے اے قبر محمد فراقت حسین ولد محمد بشیر بھٹی۔ اچھا، اے تائی بشیر نے بڑے پتر سن جیڑے، انہاں نی قبر ہے۔ اے گلزار خان بھٹی ولد سعید محمد بھٹی۔ اے ساڑے مامے گلزار نی قبر ہے، جنہاں نے پتر ہن برکت تے گلتاج تے ثاقب، جیڑا اتھے ہونا پاکستان۔ تے چوہدری دوست محمد، جیڑے سجاد ماجد ہوراں نے دادا سن، تے بلال، اے انہاں نے بھرا سن۔ بلال انہاں نا بھرا سی جیڑا مڈل وچ سی، ماجد تو بڑا سی، سجاد کولوں نکا سی۔ اے شاہ بیگم، اے ساڑی دادی ہوراں نی قبر ہے، جیڑے چاچے خادم ہوراں نی امی سن، چاچے کالے نی تے چاچے عابد، چاچے ساجد نی، سجاد ہوراں نی دادی، یعنی کہ ساڑی وی دادی سن کہ انہاں اساں کی پالیا۔ اساں نکے نکے انہاں نے نال ہی پلے آں۔ اساں نے پہلے کٹھے گھر ہونے سن۔ سید محبوب حسین شاہ۔ اچھا، اے پیراں نی قبر ہے جی ساڑے نی۔ ساڑے موڑے لے، ساڑے موڑے چ رہنے سن مسعود ہوراں نے ابو۔ تے باقی قبراں تکی سکنے ہو۔ تے ہن جلنے آں جی، دعا شعا میں منگی دیاں۔ جلو بازار آلے پاسے کچھ تکنے آں، تے فیر افطاری پر تساں کی چولساں اج۔ جناب، پہنچی آئے آں اپنے درسے وچ۔ ہن وضو شضو کری کندا، تیاری کری کندی۔ تے ہن تکی سکنے ہو کہ مسجد اج فی الحال خاموش ہے، حافظ ہور اندر بیٹھے ہوئے، می شک ہے آخری آخری منزل اج انہاں نی، اج قرآن پاک ساڑا ختم ہوسی۔ قرآن پاک ختم نہیں ہونا، بلکہ جیڑی قرآن پاک اساں کی تراویح سنیا پورے مہینے نا، تے اج اس نی اینڈ کرسن۔ تے انشاءاللہ ختم شریف وی ہوسی، بعد وچ ختم کرسن جس طرح، تے اس تو بعد محفل شحفل وی ہوسی۔ تے ساڑے نکے نکے بھرا، ماڑے نکے نکے بھتریے، بھنے، حافظ حضرات، جیڑے درویش ہن اتھے نے، اے دو ماڑے کول کھلتے ہوئے، جیڑے روز ماڑے ولاگ وچ تساں تکنے ہو۔ اے چروکنے ماڑے مگر لگے ہوئے کہ ویڈیو بناؤ، ویڈیو بناؤ۔ میں کہیا، مکی پہلے وضو کرن دیو، فیر میں شروع کرنا ہے۔ الحمدللہ میں شروع کری کندی۔ تے اج نی افطاری ہے جناب، ساڑے انتظامیہ بھرا جیڑے ساڑے اتھا جیڑا پورا مہینہ جیڑا کم کرنے نے، جس جس نی وی افطاری ہوئی، پر انہاں ضرور ہیلپ کیتی اور انہاں سارا کچھ انہاں انتظام کیتا۔ انہاں نی ویڈیو میں تساں دسنا ہاں، جیڑے بندے کریانہ کیڑے کیڑے سے۔ پہلے میں کہ جی انصر ساڑا، اے انتظامیہ وچ اس نے بڑا لما ہتھ سی، یعنی کہ پورا مہینہ اس ڈیوٹی دتی۔ اس تو بعد آئی گیا جی رفیق، کھنہ نے موڑے آلا رفیق، اے وی انتظامیہ نے ایک فرد سی۔ اس تو اگے آئی گئے جی ساڑے پاپا جہانگیر کہانی آلے، انہاں نا وی بڑا ہتھ سی انتظامیہ وچ سن۔ اے سپروائزر وی رہے، منیجر وی رہے اتھا۔ تے پورا مہینہ الحمدللہ، الحمدللہ۔ پاپا، فیر مہینہ کس طرح گیا؟ بہت سوکھا جی۔ کمے تے مزہ اچھنا۔ تنخواہ تے اللہ تعالیٰ ہی دیسی، اساں تے نہ دے سکے۔ او تے اللہ پاک ہی دیسن نا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے تساں بڑی ڈیوٹی دتی جی، ماڑے ہر ولاگ ہی تقریباً جی، جس ویلے میں تساں اتھا انتظامیہ چ ہوئے ہو۔ کل نا دیہاڑا رہی گیا جی، اللہ خیر کرے تے۔ الحمدللہ۔ بہت شکریہ۔ چلو میں واپس انتظامیہ آلے بندے ساڑے حافظ جنہاں اساں کی مصلیٰ پورا سنایا انہاں جناب، تے اج آخری انہاں نا آخری منزل ہوسی انشاءاللہ۔ ساڑے پاپا صدیق ہن۔ جزاک اللہ۔ ایک اور بندہ ہے جی، جیڑا ساڑا انتظامیہ وچ پورا مہینہ رہیا، چوہدری رمضان، کسے آلے موڑے آلا، ساڑے مامے بشیر نا پتر۔ منہ نہ سی دس سکنا کہ کم لگا ہوا۔ چلو۔ ٹھیک ہو؟ ساڑے پیر بھی آئے جی۔ محترم، کیسے ہیں آپ؟ ایک نواں یوٹیوبر جانا پیا جی، اگر تساں فلم تکنی تو میں تساں پچھنا ہے کون آ؟ میں تکیا ہویا پر نام تو نہ جاننا ہے۔ السلام علیکم۔ وعلیکم۔ تساں نا کیا نام آ؟ معصوم۔ معصوم۔ تساں یوٹیوب چینل ہے یا ٹک ٹاک ہے یا کیا؟ یوٹیوب۔ کیا نام ہے اس یوٹیوب چینل نا؟ نعمان صاحب ہے، نعمان شوکت۔ اچھا، نعمان واسطے فلم بنانا پیا۔ سوری، میں سوچیا تو کوئی اپنا بنایا ہوا۔ نہ، نہ، انہاں نے آ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، پھر لگا رہو۔ جتیاں بھی سنائی۔ نبی تو صائم سبھی ہیں اعلیٰ کے رتبے سب۔ حاجی صاحب جی، سبحان اللہ۔ آمین۔ واہ واہ۔ عوام سٹل آئی رہی جی، دعا شروع ہوئی گئی۔ آمین۔ اللہ پاک جن لوگوں کی ستاری کے ساتھ تعاون کر رہے ہیں، پورے علاقے کے ساتھ تعلق رکھنے ہیں، جتنے بھی فوت شدہ ہیں اللہ پاک تمام کے ارواح کے سارے ساتھ کرتے قبول فرما۔ ان کا سویرا خوشحالی اطمینان کی زندگی بسر کرنے کی توفیق اور مدد عطا فرما۔ یا مالک، جشن بابرکت پاک کا وسیلہ کر کے اللہ پاک ہمیں دن کو روزہ رکھے، اللہ پاک قبول منظور فرما۔ بابرکت پاک کا وسیلہ کر کے اللہ پاک ہم کے زندگی کے سویرے پورے گناہوں کو معاف فرما۔ اللہ پاک ہم کو الی صراط مستقیم پر چلنے کی توفیق اور مدد عطا فرما۔ اللہ پاک جو باقی روزہ، ایک روزے یا دو روزے رہ رہے ہیں، اللہ پاک ہمیں صحیح ایمان میں روزے رکھنے کی توفیق اور مدد عطا فرما۔ اللہ پاک نماز پنج دنوں پابندی کے ساتھ نماز پڑھائی با جماعت ادا کرنے کی توفیق اور مدد عطا فرما۔ اسی طرح رمضان گزار آل رسول۔ اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك۔ آمین۔ صلى الله على حبيبه سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ایک حضور پاپے جہانگیر آپ کو کہہ رکھے ہیں۔ شوگر لو ہوئی۔ شوگر لو نہیں، ساہ بند ہویا ہوا۔ وہ ہر روزہ رکھیا۔ اج گرمی سی نا۔ نہیں۔ اج 34 پر ٹپے۔ سویرے جڑا نا سرگی نے ٹائم نال دیسی گھیو لایا نا پھلکے پر۔ تے 11 بجے اٹھیا تے سنگا تے منہ تے سارا یعنی سکی سکی جانا۔ ادھر فلو سکا ہوا، ادھر منہ سکی گیا۔ ویسے واہ، میں روز کھانا آ، پراٹھے نے اپر گھیو۔ لیکن روز جڑے کھانے کھانے، میں کون کھانا آ، مہینہ ڈیڑھ ہوئی گیا۔ تائیں، تائیں، تائیں۔ میں تو روز جڑا نا۔ کوئی گل ہے۔ کھلی گیا جی۔ پاپا صدیق بہت کول آئی گئے ماڑے بیٹھے، میں اٹھی نہ سکنا، میں بھی روزہ کھولا پیا۔ عوام لیٹ پہنچ گیا، پتہ نہیں کیوں۔ سارے بندے روزہ کھولے پئے، ساری زبان پہ گئی۔ روزہ کھولی تو عوام بھی نکلی آئی ہن ماشاءاللہ۔ یہ چیئر پر بیٹھ اچھو، کھاؤ نا، ادھر چھوڑو، بولو۔ ادھر اچھو، سارے اچھو۔ انتظامیہ بہی گئی جی، ادھر کھانا شروع کری دانے۔ جڑے تاولے تاولے جڑے نا بہی گئے۔ کھانا اچھنا پیا، پرلی شک ہے، رو کی لبھی گیا۔ اس رو کھانا شروع کری دتا جی۔ یعنی میں دساں ہی۔ اے جوان لگے ہوئے کھانا، جڑا کہ لبھی گیا۔ اج کوئی بریانی سی، پلاؤ سی، پتہ نہیں کیا ہے کھانے پہ۔ کیا کھانے پہ سی؟ پلاؤ ہے، بریانی ہے؟ پلاؤ۔ پلاؤ ہے، پلاؤ۔ پلاؤ رائس ہے جی جناب۔ نواں بندہ جی ساڑا لگا ہوا، پہلوان سجاد نا پتر۔ نام میں نہیں لکھا تو پوچھیا ہی نہیں، پتہ ہے، پر یاد کوئی نہیں جڑا میں بلانا ہے۔ جوان ادھر بیٹھے ہوئے سب۔ عوام اتنی زیادہ نہیں ہے، یعنی کہ اج حساب نے لوگ ہیں۔ انتظامیہ لگی ساری۔ یہ پلیٹاں بنانے پئے انتظامیہ۔ کیا کھاسو پیسو؟ جی۔ کیا کھاسو پیسو؟ بس، ایک کوئی تھوڑا جا۔ تکہ بوٹی، سیخ کباب، لیگ پیس۔ ویورز، چاول کھانے تو اچھو، نہیں تو میں اگے کسے دینا کھانے۔ ہاں جی ماجد، سناؤ۔ کچھ بندے ادھر بیٹھے ہوئے کھانے پہ، مہمان سارا نکلے بیٹھا ہوا۔ اے احسن نا شاگرد، شاگرد ہے، استاد ہے؟ شاگرد ہے نا؟ استاد ہے۔ احسن نال پیچھے بیٹھا ہوا۔ اے ماڑے پاپے شہید نا پتر ہے جی، اس نا بھرا سرلا سنانا پیا، ہمیشہ کہ اج فنش کرسی راجے دا، ٹوک راج خان۔ یہ گل ہے، اج فنش کرنا انہاں بھی مسئلہ۔ اس دا بڑا بھرا ہے نا، بھی پتہ ہے۔ ساڑے حاجی بھی ادھر بیٹھے ہوئے، نکے نکے نال کھانے پہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ حاجی مختار صاحب، حاجی مشتاق صاحب۔ بڑے دور بیٹھے ہو۔ نیڑا بہن نہیں دیتا۔ جنید جیدی۔ کوئی جوان او بیٹھے جی، کنارے وچ کھانے تو پتہ نہیں کیاں۔ ویورز، سارے کھائی پی رہے، انتظامیہ خالی رہ کے دو چار بندے سارے کھائی پی رہے۔ ویورز، میں ہن جلیاں گھر، کیونکہ جائی تے اس ویلے نا کھائی پی تے عوام نکلی گئی تقریباً تقریباً۔ اے جنا ویڈیو بنانا پیا، پتہ نہیں کس نی، نسنا جانا۔ کس نی ویڈیو بنانا ماڑی۔ آخری کپ چاہ نا ویورز، اس تو بعد فنش۔ ہاں جی ویورز، اج نا ولاگ وی تساں تکیا ہوسی، تاں میں امید کرنا کہ تساں چنگا لگا ہوسی۔ اگر چنگا لگا تاں پلیز لائک شیئر کریا ہے، تاں اگر کوئی نواں آیا تاں پلیز سبسکرائب وی کریا ہے۔ تاں ہن میں ولاگ اتھے فنش کرنا ہے جی، کیونکہ ہن میں چاہ پینا پیا، تاں چاہ پی تاں فنش ہوسی، تاں عشاء نا ٹائم ہوئی جاسی، پھر نماز پڑھن جاساں۔ تاں کل ملساں انشاءاللہ ایک نویں ولاگ نال۔ دعاواں چ مکی یاد رکھیا ہے، تاں اپنا بہوں بہوں خیال رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔ خدا حافظ۔